तुम में से बेहतरीन शख्स वो है जो कुरान सीखे और दूसरों को सिखाए। सूरतुल फील मक्किया। सूरतुल फील मक्किया। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अलम तरा। अलम तरा। अलम तरा। अलम तरा। kaifa kaifa ala rabbuka ala rabbuka bi ashabil fil bi ashabil fil ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل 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 وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل ترميهم بحجارة من سجيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول فجعلهم كعصف مأكول فجعلهم كعصف مأكول
صدق الله العظيم.